حسبكم ريكم من قبل بيكم سلام ولا قليل وأولاد كرم وأزمرا ريكم من قبل ما يزرع سلام ولا قليل حسبكم ريكم من قبل قبيكم سلام حراي يغني اللي تمليسنا لنا ناصر تعاطي الله مسلني مايكروفونك كفتا مايكروفون كات يا هو بعد اوتوميت كوين عيرة هو سنيت انت تحسب الى ايه تزارب الى نيرمو سلا سحابتني تا زرباها نحاها عدل كوكاي اقاطام جن انت اخا نفسي استمالسي اننت هو اننت يا جنح حال سبقه تكس غير لي انترات يلوا وأنا أنتلخو هاجر الله أنا أنتدلخو جن هاجر يلان زعينتو أتحساسبا إذا أوش إيرترا ترايني كونسي أبديت في كل الله إذا بالسنة كمثلاً هو exactly كتسل اليوم نارسيست تبالو أنا ندلو ملكتاتهم تايو حنك هو أبزي ينبنير كومنتس حنتي انتاي لحاتتاتك نقاليسي سلدخ بكسي كتسعر لكي منتخ قبر إلاتني حنتي صحافي صحفتي زعبا منتاي إلاتنسي أنا ندلو وسط تي انتاي بحرياتو إلك صحافي إلكايان إيركامو انتاي صحيفا قوالكا نقرنا يتفلك هذا الله أقاط أميري عين ببني كومنت نيري اوكي بخلوه يسمعي أقل تي نارسيست موقتصل ودى علي هو صحيفا خنبل كاتسل دحري اوكي سنيت تن شدشترين شو عفته قال لي أنا عن سبب خين سرح انتاي دحري خاطر لي أنا تفضل اوكي تصبح يا سلازي تا اننت انديا ناي سياسني على عبديز قص انيرنا ابكار اوان مالتي ناي جيرمن لوخات ني ارترا خيدوم حدا غزي ود سوسان كلتن عامت كله سياسيوم رخيبومو اب حدا خابت زنغروم نعاتهم يلنا لهم صحفوها بميديا لو سيرش اساس ناس لكم سيرش غيركم ترخبوا تقوليهم أربعاً كلتن ود سوسان كلتن عامت كم زلو بحجي 5 عامت ناي منبر كستاي كم زلو اب صبو كم زلو مو ارترا اب جود هاند كم زلا ايو قال يصلو حجي ستيل بقى السو زي بلا ارترا ايتراين يعني اب كان مصا ازي كله على الجزيره زغورو قال مطيقات نايم انتاي قوام دحر ميبي دحر عامتات 10 عامتات 20 عامتات قال زبلو دلو بمولو تايخايو بمولو بقاتي ناي نارسس طبايو حجي كم عينت طبايكا ابتي دليت فتحي كليرلي تريو نو دليت فتحي اب ساعات زي 5 زولكو عنتوي بزعبات السرعات مزراب قديفهم درجه 9 خميتي بزعبا ننحد حدوم كتهدادن زوعلو ازي كاو وسدنايو ناي كوبي كات موديل مالتي اذا دحرم بالتم قندي ناي نارسس خستاي كترهبو توليهم كي كاركترستكس ناي نارسس لكم بعبللا كل نجر بزعبو امبال صلي ام مسوار تمكحتي ازي ناي مغبات بحري ايوم كستاي زغبرو تزغر مكا نارسس نسسر لحما ايكونن بزحات هالون ابنت صبوق راي زلوهم ግን تتصقم كبزنا هنا حما راي زلو غنا بقس كبل كله حما راي زريو نعدميخا مولو اندا تبلعك اندا تفالخ زغبرك عينت نارسستيوتي حما نارسستمر دحان زخون نارسسونا يسالني ግን ابزنا زي كيس تريخايو ازيو فلالاي كل انت حماقات الله زبهلا ابر ناي نارسستيخا تري او كله بزعويو نقيفيتا يقبلنيو فولريتو اكسمع عيدلنيو نزقاومو مدهال بحرناي حدا نارسستيو رجوع زخونه طواي يبلون مس نفاس زقايري لومي نزه حزبزي كدنق صنيحو صباح نغو انصارو زخيد مس حدا تبايسو بغجله نخلو بحساب زهرم
كل ستات ناي نارسس تبايو جزءاتو ناي نقسنت ناي مسفح فحد لاي مدلاي لك مدنقات زبها سيمباثي زبها النقايلون من كماي من يرويو تزحزنك على علو كلها اي مرح جستا وريدها النازل لا مارجي زي ولا ابتي ابي ارتدلو سرعه ولا ابتي اما بزحتو دنبن اي دريتي فتحنا ريو سلازي توم كي فاكتورز الو الى انا لحاسبو من تايم ازي كابت سرعه زورسنايم كم زلو ناي نارسس بيهيفير بلس ازي السوز فوتوروم ناي جوجل او اتحاسبا سلازي تفتح الى لحاسبه حدا انتايو كاب كومو عينت ازي نحنا نسهم سعراين تسعراين منفس وصيو تفتح دحراي كنكيد ناصر حويا تالي اوكي صيام يلا اوكي كنكيد سلازي تاشون كل تبلنا دلا اذا ناي نارسس بيهيفيرن اتي ناي اتناي جوجل او اتحساسباني لي حسب حي هو مو حنتي اغاطامي كومنت يلامو والكا صحيفه بزعبا ناي نارسيستيات تولد لا غاطامي اكشوالي تمالي فقليتي نيرو تمالي مشيت يا جن تن سلسته كابرسا كوفيلا هلا مالتي سيرش كابرسا اوصي ازبلهني تقدمتي كله بزعويو بقى everything is about him الهني فمجمل ازبل مالتي everything is about him الى جميره هلا مالتي دحر الساعه 5 زلو سسع كم زغونه نغيراني سالسايكا predictable ايكونن بقى حجي اوتكالو عركه هايو صباح نغو صلايخا خون غير يغيران مالتي اوكي حراي دحرزيات مص مو كمي غيرنا اينا بحنساب نسرح كم فتح يلكا خنا قربت غبا دخل سنتاي نمبال نديم اسكه سنيت ناي كلت عمد خون مصنعت غيرها حاده كابتن مصنعتي وصيت ناكا رود ماب يبال ويكا حباري منغدي دي حباري منغدي انت اتبل كمي غيرنا اريتراويان دليت فتحي بحنساب سنيت تسرح غير ياتبل اجي زعباتي رود ماب بملو زرزر ايدليني مياتو ارستنا يكونن ابزح جرسنا كن سنيت 14 مخنياتات علو بحنساب كوينا خسرح زي نخللو مخنيات الى قميتها زوم 14 زيوم كبوزحنا يوم انا شفاليقه ناب شمونته مليسه يوم علو دوكيومنتاتنا دنببغن بحانتي 14 نطبتات علوينا نبدلنا سراخ قلت صنعكا زناي نارسيست باهري قلملسو ابوتو خلو معناته بحافشا كن دليت فتحي 14 صقمات علوي الى قميت اسنيت كابن شمونته كقرب حصر ابيله قداميتي تقول شاب نبلايا امنا نحدنا متممان ديبلنا سلا زيبلنا امنا نحدنا خا كونفيدنس يبلنا انا نبغى مركز هيكلني سخانا بايك مركز هيخليني خبرنياتو متمان يلني اتبل تزاريبنا لا ينازيا مسفح هيدلياني كالايتي من الوقت تذكرك مليسكا ابكالا رس تخيد مبر حنت نعها تذكرونا لا كالايتي انت يا ناي مسمع شجر لنا ولا اب اخيفا زحلل حلالون يتسد قال ነገር ኣብ ርእሱ ኣቐሚጡ ይመጽ ዓባይ መጋረጃ ወይ ከዓ ዓባይ መንደቕ ኣብ ርእሱ ኣቐሚጡ ንኣኼባ ምስኻድ መጽ ክትዛረብ እንከለኻ ካብቲ ስኻ ትብሎ 20% እውን ኣይሰምዕኒ እንተኣ ሰምዒዎ ድማ ኣብቲ ርእሱ ካልእ ነገር ስለ ዘለዎ ኣብ እዝኒ ላይ ኣትበጽሕ እምበር ኣብ ርእሲ ትበጽሕነ ሕጂ ንምሳሌ ኣብ እንግሊዝ hearing and listening ብሎ ምስማዕ ምስናጥ ይመስለኒ ምስናጥ ይባል ምስማዕ ማለት ኣብዚ ዝንኻ ምብጻሕ ምድማጽ هو ምድማጽ ማለት ከዓ ሰሚዕካ ተረዲእካ ኣብ ርእስኻ ሰሪሕካስ መልሲ ክትህብ ክትሓስብ ከለኻ ምድማጽ ይባል ሕጂ ዝዓበየ ኣብ ሓድና እንታይ ፀገም ኣሎ ወላ ኣብ ኣኼባታት ናይ ምድማጽ ፀገም ኣሎ ሰባት ኣብ ርእሶም ዓብይ መንደቕ ኣቐሚጦም እዮም ድመፁኻ እቲ ናቶም ኣተሓሳስባ ዘለዎ ስለዚ ዝኾነ ነገር ትብሎ ምስ ኣብ ርእሱ ኣቐሚጥዋ ዘሎ ምስኣ ዘይትሳነ እንተደኣ ኮይና ኣይሰምዓካን ኣየዳምፀካን እየ ከማን ኣየዳምፀካን ዘይኮነስ ኣይሰምዓካን እየ ሓንቲ ምሳ ካልእ ኣምነን ሕድና ወይ ትደላይ ፍትሒ ኣምነን ሕዱ ናይ ዘይምክብባር ሽግር ኣለዎ ኢሉ ናይ ምንሕዓቕ ዝብል ኣነ ባይዘወይ ኣብ ኤርትራዊ ኣምነን ሕዱ ምንሕዓቕ ኣሎ ዝብል ኣረኣያ ኣይነበረንን ናይ ብሓቂ ንክዛረብ ናይ ሎሚ 2 ዓመትን ፈርቓን ናይ 3 ዓመትን ፈርቓን ይኸውን ኣብ SBS ናይ ኣውስትራልያ ናይ ትግርኛ ሬድዮ ምስ ሓተቱኒ ገሊኦም ኤርትራውያን ሲ
جل كفال إرتراويان نعنا يلحقونا يوم توم حدا غانا زيوم يلحقون يوم إلهم سي يخصو بزعبا زي إرتراوي مع دينا الحلو اللي مسحاتتني أنا نايب لبي بقربتك إليه أنا عاي أقواني فوني فلتني من البعض قالوا السبات أقواني فون قول غيري نعاي قلنا من عاقطع شمو حدا يلحقوس كومو أنا أقواني فوني أي فلتني نورمال من عاقم تناي تفوتر زغانا سبعنا نوح كابخا نوح أنا كابخا تصبق شوري كابناكي نوح عيني كابناكي فري عينك أزار أربعة تدي كوينوسي زبيهر زبيهر يلحقوه إذا أورا جازن إذا أورا جاي يلحقوه هم ده دبل يلني ليو أبشعو حجي لك أنا عايدة بتحني كم إبراهيم منبر أبوز حبرة سبي بتحني ومالتي حجي بزي كنت عمد دري أودن خوكن مالسي حيالنا من عقد أجم كنزلون مالسي كبرها ليكي يلو مالتي نعوخ أي بار أبتي ناي مصنعتي ناي وجلنا ناي سني من عقد كمان حدا كتعبي شجري نياتو قليهم فلاي مراحتن بلوم دلنا الصوم دفولتو تراي كوينهم يسمعهم نالوات سخاون حدا خباتهم سخون خيلي خاهي تبلو نمبر الصوم تراي دفولتو كوينهم يسمعهم سلازي نايت حدا حسب قبولي دليني نعقي أتمن يا سالس كاليتيا ثالثيتي نالوات سخاتو سغلات غلات السولوشن نحنا نمد ديمقراسي نفتحين نانك على دلنا بلو موت ديمقراسي انتاي مخانا سيفلتوان ديمقراسي لك السوزيد اللي حتى حردا حاتيبكا ديمقراسي تسرحنا السوزيد اللي حسب انت قريبكا ديمقراسي تسرحنا ስለዚ ኣነ እዚኣሲ ኣቱ መፍትሒ ክነምፃ ንኽእል ኢና ዴሞክራሲ እንታይ ምዃና እውን እንተንፈልጣሲ ፅቡቅ እዩ ስለዚ ስኒት እንታይ ይብል ብዙሕ ዘታ ፍትሒ ወይ ታ ዴሞክራሲ ትበሃልሲ ኣይፈልጣን እቲ ህዝቢ ጥራሕ ምሳኻ ዝሰማዕ ሰብ እንተ ኣሎ ኮይኑ ዴሞክራሲ ፅቡቅ ኣሎ ትብል ካባኻ ሓሳቡ ፍልይ ዝበለ እንድሕር ኣሎ ኮይኑ ዴሞክራሲ ኣብ ግምት ኣይተእትዋን ኢኻ ያ ሳልሰይቲ ዓባይ ፀገም እያ ኢላ ስኒት ኣቐሚጣ ኣብቲ መፍትሒ ክንመፅእ ኢና ናባኻ ክገድፋ እታ መፍትሒ ራብዐይቲ مبزحتهم دليت فتحي ماني تلاقيهم ماني فتاويهم ناي مفلاي تسقم علىهم تلاقي خان فتاوي خان نحرد على بحق فليت كايو مس ماني خاخ تسرح دلكا تلاقي خاد لغا انت كتقبل كم دلكا فلت خليها كم تسخاخ تبلو تصنح كاغم 9 خميتي ولا 9 شعاتن كميتي اكن دي نزي سرعات كما غيرنا نلبسو دي كونزي امنا نحدو ንምብላዕ ዘጥፎ ግዜ በዚህ ኢልካ ምሳሌ ንሃብ ካያ መስለኒ ስኒት ውን ኢላ ኣብ መንጎ ፀላእን ኣብ መንጎ ፈታውን ናይ ምፍላይ ፀገም ኣሎ ኣብ ደለይ ፍትሒ ኢላ ኣቐሚጣ ሓምሸይቲ ዳርጋ ሕጂ በብቁርቢ ይሰማምዑሉ ኣለዉ ደቂ ኣንስትዮ መናእሰያትን ኣብ መሪሕነት ስለዘየለዉ ይብል እዚኣ ደቂ ኣንስትዮ ኣብ መሪሕነት ትብል ጓል ኣንስተይቲ ኣምፅኤ ዓዲመ ከምፅኤ ምስ ሓደ ወዲ ከምፀኣየ ምናልባት ንዓኻን ዕድመካ ወላ ንኻልን ዕድመካ ኣገዳስነት ደቂ ኣንስትዮ ኣብ መሪሕነት ምህላውሲ ነዚ ሃገራዊ ስኒት ኣብ ኤርትራ ክሳብ ክንደይ ይጠቕሞ ትብል ብሓሳበ ያላ ሓንቲ ሓደ ወድን ሓንቲ ጓልን ኣምፅኤ ተዛርቦም ምክንያቱ ብጣዕሚ ኣገዳሲት እያ ኣብ ስኒት እኳ ፈቲሕናያ ኢና 50% ኣባላት ናይ ስኒት ደቂ ኣንስትዮ እየን ካልኦት ደለይት ፍትሒ እውን ፅቡቅ ይቆድሑና ኣለው እቶት እያ ሓምሸይቲ ወይ ከዓ ሻድሸይቲ እዚ ክትብሎም ብፀናሕካ ናርዚስት ይበልካዮም ኣብዚ ናርዚስት ይበልናዮምን እንታይልና ስልጣን ዝፈትዉ ቀሸሽቲ ሰልፍ ሰንተርድ ብዛዕባ ነብሶም ጥራይ ዝዓጅቦም ናቶም ሓሳብ ጥራይ ቁኑዕ ዝመስሎም ዝበልናዮ ከዓ እዚ ስኻ ሕጂ ብምሳሌታት ስለ ዝነገርካና እቲ ናርዚስት ዝበሃል እሱ ሓደ ካብቲ ሻውዓይ ስኒት እንታይ ኢላ ቀሚጣ ደለይቲ ፍትሒ ዘይሰማምዖም ምክንያት እንታይ ኢላ ሃገርን ውድብን ዓይነይቲ ኣቀዳምነት ትወሃባ ፀገም ኣሎ ብዙሕ ሰብ ነታ ሃገር ደይኮን ቀዳምነት ድቦ ነታ ጉጅለናቱ ነታ ውድብናቱ ናይታ ማሕበርናቱ ዓላማታት ንዓ ይቀዳምነት ዝህባ ናይዚኣ ቀቅድ መፍትሒ ዕድል ክበካ እየ እዚኣ እንታይ እያ ንምሳሌ ሕጂ ስኒት ንዓኻ ክበካ እያ ክትገልፃ ንመሰጋገሪ ዝኸውን ናይ መሰጋገሪ እማመ ቅዋም ፅሒፋ እዚ እማመ ቅዋም ስኒት ዝፀሓፈቶ ከዓ ካብቲ 97 ወሲዳ ካብ 52 ዓመተ ምህረት ዝነበረ ናይ ፌደሬሽኑን ወሲዳ ሕጂ እቲ ኣብ 97 ዘየለ ነገራት ንዕኡ ኣማሊኣ እያ ፅሒፋቶ ዘላ ከምኡ ኣማሊኣ ፅሒፋ እንከላ ብዙሕ ሰብ ብውሽጢ ምሳና ክዘራረብ ከሎ ብጣዕሚ ፅቡቅ እዩ እዚ ፅሒፍዎ ዘለኹም ንስኹም
قوام سنيت عفات دل قوام أما سجاجري قوان بتعمل كتقمنا يغلي بلكا أم ميديا وتي عاويل جنز سنيت قريبات دل لا سيتقمنا يخبل يسكف بس كفوها أنت أنت أيل كان يتفعل عليه مخنياتات كوينو حدها قدام النتات نايت بارتناتو قدام النتات ناي هاجرن كفلين سلا زي كل دلو ولا زناي سنيت ناي مسجاجري قوام ولا نيرترا يتقم يكون انت امستي اتودبناتو تصحيفو دلو نسو دي قاطم انت اخوينو اكندنا ناي سنيت وسيدو مستاناتو دقاطما قلقل ضعفو متى صبقت حساب كدربيا راح يمرص ስለዚህ ኣብዚኣ ንዓኻ ዕድል ክበካ የፀኒሕካ ቅድሚ መፍትሒ ምዝራብና ቅድሚ መፍትሒ ምዝራብና ባኣ ክትቅፅል ኢኻ ናይ መጨረሻ ዝበልናዮ ኸ ስኒ ዝቐመጣ እንታይ እዩ ከምቲ እቲ ስርዓት ኢሳያስ ዝጥቀመሉ ኣብ ደለይቲ ፍትሒ እውን ፅቡቅ ክኸዱ ፀኒሖም እንተደኣ ነቲ ሓደ ሰብ ከውድቕዎ ገሊኦም ወይ ነቲ ሓንቲ ውድብ ከውድቕዋ እንተደኣ ገሊኦም ሃይማኖት ዓልየት ወገናውነት ኣብ ይጥቀሙ ከም መሳርሒ ሃይማኖት ከም መሳርሒ ይጥቀሙሉ كم أوراجها كم مسارحي تقوملو عالية كم مسارحي تقوملو كم تسرعات تقوملو دليل فتحون دليل فتحين النابلو قلو نهايمانات نخالص بمتكعي تقوملو أوراجها نخالص بمتكعي تقوملو عالية نخالص بمتكعي تقوملو إلنا نزل 14 دنبرة نبشمون تتصميقنا تتصميقي أقربين اللغو زين ينشجرات عبدليل فتحي الرعاية دلواي نعينا بمصنعة التدقف أقربنا يا ስለዚህ እዚኦም ነተን ኩሎም ደለይት ፍትሒ ቅድኣተ ተጠቂሞምሉ ይጠቕሞም ይድብል ባር ሕጂ ናባኻ ንዓኻ ዕድል ክበካ ኣብታ ናይ መጨረሻ መደብ ክንኣቱ ኢና ከመይ ጌርና ንፈትሖ ኣብትብል ኣብዚኣ ግን እዛ ናይ ምሳሌ ሓንቲ ምሳሌ ሂበካ ስኒት ዝገበረቶ እማመ ናይ መሰጋገሪ ቅዋም ኩሉ ሰብ ውሽጡ ተቐቢልዎም ከሎ ኣብ ደገ ወፂኢ ግን ተቐቢለ ክብል ኣይደሊን ምክንያታት ንዓኻ ክገጥፈልካ ሓንቲ ግን ቀዳምነታት ናይቱ እነቲ ውድብናቱ ንረብሓ ሃገርን ይዳባልቆ ስለዘለዋ ምስታናይ ውድብ ተሓሳስባ ደይ ትኸይድ ተዳ ኮይና ወላ ንሃገር ትጠቅም ትኹን ናይ ምቕባል ፀገም የጓንፎ እሞ እንታይ ትብል ብዛዕባ እዚኣ ምናልባት ካልእ ኤግዛምፕል ካልእ ምሳሌ ክትውስኽ ተደሊኻ እውን ዕድል ክበካ ንዓኻ ያ አይ ቲንክ ያ መብዛሕትአን እንተን ሸሞንተ ብዝተፈላለየ መንገዲ ተንኪፍናየን ናብ ዚካ ዛ ሕጂ ዘምፅኣያ እሳ እውን ኣብ ገለ ሎያሊቲ ነተናቱ ግሩፕ ትብል ኣብ ክንዲ ነቲ ሃገራዊ ዝኸውን ሲ ነታ ናቱ ናይ ውሽጢ ጎጅለ ንብላ ነርና ነው ያ ንኣብነት ዛ ደምፅኸያ ናይ 97 ቅዋም ቨርስስ ስኒት ዘቕርቦ ሃይብሪድ ወይ ካልእ ኦልተርናቲቭ እንተዳ ኣሎ ኮይኑ ዝብል ንኣብነት እንተዳርኢና ክገርመካ ኖርማሊ እንታይ ኢኻ ትፅበ እቲ ደላይ ፍትሒ ኣብ ደገ ዘሎ ዊ ታኪንግ ብዛዕባ ኣብ ደገ ዘሎ ኣብ ደገ ዘሎ ሲ ምስ ካልኦት መቃልስትና ተሳኒና ክንሰርሕ ኢሉ ዘይደሊ የሎን ምክንያቱ 30 ኹንኩም 40 ኹንኩም ኢሉ እቲ ሳይለንት ማጆሪቲ ስለ ዝጀሃረሎም ጥራሕ ከማን ኩሉ ግዜ ካብዚኣ ካሃድም ሰብ እንታይ ዝደሊ ሓደ ክኸውን ዝደሊ ግን ሓደ ዝኹን ከዓ ኣይገብርን ንኣብነት ዛ ሕጂ ዘምፅኸያ ከም ኣብነት እንተደኣ ወሲድና ያ ንኣብነት ንበሎም ኩሎም ዞም ናይ 97 ጥራሕ ክትከውን ኣለዋ ኢሎም ዝኣምኑ ምንቅስቃሳት ዲዮም ሲቪክ ኦርጋናይዜሽን ምንውሰዶም ነዛ ስኒት ኣቕሪብዋ ዘሎ ሃይብሪድ in principle ዳርጋ መብዛሕትኦም ይሳምዑ እዮም ኣነ ክሳብ ሕጂ ካብቶም ኣፕሮች ዝገበርክዎም እየ ዝብለካ ኣለኹ in principle ይሳምዑ ጥራሕ ደይኮነሲ ካብተን ኣብኡ ዘለዋ ካብ ስኒት ንላዕሊ ብመትከል ደረጃ ማለት ካይ እዎ ብመትከል in principle ብውሽጦም ይቕበልዎን እዮም ንኣብነት እታ ደዓበዩላን ዝተወለዱላን ድምኩሑላን ኣውራጅኦም ናፍቲ ሽማ ናፍቲ ዝነበራ ክምለስ ዘይደሊ የሎን ካብኣቶም we not talking ብዛዕባ እዚ ሕጂ ዘሎ ጀነሬሽን ብዛዕባ ናህና ጀነሬሽን ንብላ ነው ናይ መሬት ፖሊሲ መፂኻ ከምኡ ኮታተን ስኒት ኣልዒልዎን ዘሎ ሎጂካል ዝኾና ነገራት ክስታይ ኣይገብርዎን እዮም ኣይነፍግዎን እዮም ሕጂ እሞ ተቐበለን እወ እሞ እዚኣ ደኣ እሞ ሓንቲ መቀራረቢት እንድያ ምስ ስኒት ወይ ከዓ ምስ ካልእ ሓንቲ መቀራረቢት እንድያ ንሕና እኮ ከም ደለይቲ ፍትሒ ክንቃረብ ተኮይናስ ዘቃርቡና ነገራት ክንደሊና ዘለና እዚ ከዓ ንህላ ሓደ ካብኡ እዩ ስለዚ ኣትሊስት ኣብዚኣ መፂኻ እንተደኣ ምስ ስኒት ተሳሚዕካ እዚኣ ነቲ ካልእ ዝፈላለየካ መፅበቢት ክትከውን ትኽእል እያ ሕጂሲ in principle ተሰማሚዕና ኣለና ኢልና ዘይንዛረበሉ ምክንያት ኣይረኣየንን እያ ግን መብዛሕትኡ ግዜ እዚ ክግበር ኣይትረኣይን ኣነ እንታይ ይመስለኒ መስለካ እዚ ብዓብዩ እቲ ናህና ራእይ እዩ ንኣብነት ንሕና ከም ደለይቲ ፍትሒ ማንዴት ናህና እንታይ እዩ
كم تعنتو يتلو النبركا سنة 4 قراش دي زبهال النبره ሚሳይላት ሒዙ ገለ ዋጋ ኣይኮነን ተናይ መብዛሕቱ ሰብ ተጽቢት እንታዩ ብረት ሒስካ ዳላይ ፍትሕት ኮይንካሲ በቃ ሰውራ ክትገብር ኣለካ ብረት ጌርካ ክትዋግኦ ኣለካ ወይ ኣብ ሱዳን ክትከይ ኣለካ ወይ ኣብ ኢትዮጵያ ክትከይ ኣለካ ዝብል ርድኢት ስለ ዘለዎ ካፍቲ ህዝብና ግን ዛስ ኖት ካባና ድጽበዮ ሲኮነን ካባና ድጽበዮ እንታዩ ታ ናይ ኤርትራውያን ሓድነት ስኒት ምምጻይ እዚህ አሞንም ጻያ መጀመሪያ ናብነት ኩላህና ሞ ከም ደለይ ተፈትሒ in principle በመትከላትና ሞ ንሰማማዕ ካኡ ከም ዝስኹም እንታይ አሁን ትብሉ ነተን ሰናቲም ሞ ሓልወን ተን ሰናቲም ና ዶላር ክቀየራለን ህዝብን እቲ ስኒትና ባዕሉ ነታ ኣብ ኤርትራ ዘሎ ለውጥ ከምጽእ ዝኽእል ሓይሊ ሞቲቬት ገይሩ ለውጥ ንኸምጽእ ከተባብዑ ከም ዝኽእል ኣይጠራጠርኒ ያነ ስለዚ እቲ ቀንዲ ጸገም ሕጂ ዝኾነ ኣብ ኤርትራ ዘሎ ሓይሊ ትረኽቦ ሰኻ ስለምንታይ አሁን ከም ዘይ ትገብሩ ተልካ እዝናትኩም ኣብ ደገ ዘሎ ፋሕብትን እስኡ ተስፋ ዘቁርጽ እዮም ዝብሉ ኻኖ ሕጂ ንሕና ነታ ዝወሓደት ክንገብራ ንኽእል ሎምዚ ኣብዙን ኮይና ኸማን ክንገብራ ንኽእል ሳላ ኮቪድ-19 ነው we don't even have to meet ኣብ ሆቴላት ክንከይድ ገመለ ኸማን ኣኼባ ክንገብሩና የለናኒ ኣብ ገዛና ኮይና ብዙም ኮይናስ ነዞም ዘለው ፍልልያትና ተሰማሚዕናስ ሓደ ሜሞራንደም ኦፍ አንደርስታንዲንግ ኣሞንጎ ደለይ ተፈትሒ ክግበር ይከኣል ነይሩ ግን ንሕና ነዚ ኣብ ክንዲ ንገብር ኣብ ምንታይ ነሁትት በትግራይ ምእታውሉ ሕሸና በሱዳን ምእታውሉ ሕሸና በኸምዝ ሕሸና ኢልና ነቲ ህዝብና ኣነ እንታይ ብል መስለካ በተዛማዲ እዝብለካ ዶክተር ኢብራሂም ምስ ኩሎም ተጻባእቲ ኣብ ኤርትራ ናይ ኤርትራ ተጻባእቲ ዘለዎ ኣብ ተኸባቢ ኣዛሚትካ በተዛማዲ ዝሓሸ ዝበለጸ ሓድነት ዘለዎ ህዝቢ ኤርትራ ካብ ኩሎም ፖቴንሻል ጸላእትና ኢልና ንሓስቦ ምስ ኩሉ ዓይነት ፍልልያትና እቲ ዝሓሸ ሓድነት ኣለዎ ዝበሃል ህዝቢ ኤርትራ ብፍላይ ከዓ እቲ ኣብ ዓዲ ዘሎ ህዝቢ ኤርትራ ሕጂ ንሕና ነዚ ዘሎ ሓድነት ሜንቴን ጌርና ነቲ ንሕና ኣብ ደገ ምስ ወፃና ዘምፃናዮም ፍልልያት ኣጽቢብና እዚ ከዓ ኩሉ ብኤሌክትሮኒክ ብዙም ክግበር ዝኽእሉ ነገራት እዮም ነዚኦም ከነጽብብ እንተንኽእል ነርና እቲ ኣብ ኤርትራ ዘሎ ስርዓት ኣውቶማቲካሊ ባዕሉ ሃደሽደሽ ክብል ይኽእል እዩ ሃደሽደሽ እንተይለበለውን እቶም ክሕጉዝና ኢልና ንምነዮም ዓቕምና ሪኦም ብኣኽብሮት ናትና ኔጎሽዬሽን ፓወር ኣብ ዝላዕሊ ከምዚ ሕጂ ወላ ሓንቲ ዘይብልና ክንልምኖም ዘይኮና ወይ ክንሰግደሎም ዘይኮና ናብኦም ንኸይድ ኣብ ላዕሊ ደረጃ ኮይና ማለት እዩ ኔጎሽዬት ክንገበር ንኽእልና ምስቶም ክሕጉዝና እንደልዮም ናይቲ ከባቢ ሃገራት ማለት እዩ ስለዚ ኣብ መጨረሻ እንታይ እኽብል የስ ከምዚ ናይ ስኒት ዓይነት ክመፁ ከለዉ ብጽቡቕ ብኽፉት ልቢ ጌርና ክንቅበሎም ይዝግባእ እቲ ዘሕዝን ሪያሊቲ ክንረክየ እቲ ዘሕዝን ሪያሊቲ ክንረክየ ሓንቲ ኣቕሓ እንተደኣ ሸይጥካ ሰሪሕካ ምግቢ እንተደኣ ኩክ ጌርካ መጀመርያ ባዕልኻ ክትጥዕሞ ኣለካ ባዕልኻ ክትከፍሎ ክትቀምሶ ኣለካ ምሽ ጨዋ ኣለዋ ዶ የብላኒካ ባዕልኻ ተብላ ነው ኣብኡ ምጥርና ፌ ዝብለካ ከምዚ ሕጂ ስኒት ዝገበረቶ ከምዚ ዓይነት ፕሮፖዛል ተጠርኒፎም ካብ ዝተፈላለየ ኣረኣእያ ዘለዎም ውድባትን ሲቪክ ኦርጋናይዜሽን ተኣኪቦም ይገብሩ እሞኒ ንኻልኦት ክሸጥሉ እምበር ባዕሎም ከዓ ይጥቀሙሉ እዮም ገርመካ ዘሳደስ ሪያሊቲ እዚ ብውሕዱስ እንታይ ኢኻ ትፅበ 5-6-7 ውድባት ኮይና ንኣብነት እዚ እቲ ፕሮፖዛል ናህና ኢሎም እንተደኣ ሰሪሖም እተ መጀመርያ ክገብርዋ ዘለዎም እንታይ እዮም ኣብ ውድቦም ከይዶም ነታና ዳኣረገት ናቶም ናይ ቀደም ዝነበረት በዛ ሕጂ ብሓንሳብ ኮይኖም ምስ ካልኦት ዝሰርሕዋ ብኣኽትክእዋ ኣብ ግሬድ ክገብርዋ ኢኻ ትፅበ ግን ኣይገብርዋን ሕጂ እንታይ ክብል ንነፍስኻ ክትሸጠላ ደይ ትኽእል እንተደኣ ኮይንካ ካልኦት ክገዝኡልካ ኣይትፀበ ዓይነት ዝበሃል ክስተያሉ ኣብ ሴልስ ንምንታይ ከምኡ ኢልካ ትግምት ቅድሚ ናብ ዕረፍቲ ምኻድናሲ ንምንታይ እሞ ከምኡ ትኸውን ዘሎ ቅብልቲ ምዃና እናፈለጠ ተርብሖ ምዃና እናፈለጠሲ እነይ ልዕጠቓኒ ዝብል ኣይፈትሕን ዝብል ዘሎስ ንምንታይ እዎ ትዝገርመካ ባዕሉ እውን እኮ ኦተር ናይቲ ኮይኑ ናቱ ኦተር እውን እኮ ኮኦተር ኮይኑ ሕጂ ኮኦተር ኮይኑ ከላይ ዝሕሰሞ እንተደኣ ኣሎ ኮይኑ ኮኦተር ኮይኑ እንተደኣ ድሕሰሞ ኣሎ ኮይኑ ማሕሰቦ እቲ ኮኦተር ማለት ኣብ ትግርኛ ባዕሉ ኣብታ መጽናዕቲ ምስ ተሳቲፉ እዎ ባዕሉ ተሳቲፉስ ነታ ትበሃል ዘላ እዚኣ እታ ፀገምና እዚኣ ከዓ ተፍታሕ ኢሉ ደሪሱስ ኣብ መጨረሻ ከዓስ ክጥዕሞ ኣይደልይን ባዕሉ ንኻልኦት ከምዛ ስሚ ዝገበረላ ሰብ ምሻለካ ካልኦት ዝበልዕሉስ ግን ኣይጥዕማን ከምኡ ዓይነት ባህሪ ትርኢ ኢራሽናል ዝኾነ ብየ እዚ ኣነ እንታይ ኮይኑ ይስማዓኒ ምናልባት ቤነፊት ኦፍ ዘ ዳውት እንተደኣ ክህቦ ኮይነ
منالبات تفعليو خافتهم كالو أوت مسارح تزنورو نبينون ترى on an individual base كويني يسرح نيرو كوينو حدقن بو حدقن تا يخبر ولا نفتي ودبو خمو تريق ربو at least كم زختلو تصنع كعنتي ووتي عاويلو كما قلتلو خطابقلو إخات صبي أنصارو خير كما يتصبي in most cases حتى خيرو تمارسون أتاك زقبرون لي اللخو هراي قدمي ناب عرفت كيدينا دحر قرب دحر عرفتي ومو نزل نجارات زي كم يجرنا إن نفتحه إلا خنزار عربينا كم مفتوح قا قليل وساب بالكايخا استاذي أنا مجرشة تكونيا دحر عرفتي ثلاثة دقائق نكوننا ففرق أنا خنما غلنينا عصرت حمشة نحقق بكاي عصرت حمشة دقائق سنيت نزل الله كما يجيرايا تقول أبدا كابا خازن تلقى حقوا سينيتيزم بالكايا ويكا سينيتايزيشن بالكايا ناباخنا أتوينا سينيتايزيشن ويكا سينيتيزم مالت كما يجيرنا نزخلو يمرد داسي ثاني وكل ناباخن بتصحينا مثلني انتدا تكنيشان يسمعن اللي خوينو مثانا دلو عرفتي كنوات نخيلنا مخنياتو دحريا نابتا كمي غيرنا نفوت زبل كنعطي ناس نحنا مالتي اني ليت كلمو عن معلم يبو شلالي فهمونا يا يتعلم كلمو عن معلم يبو شلالي فهمونا يا يتعلم ويبو شلالي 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 كلمو يبو شلالي عليم تسلكتو كلمو قطان ولا تسمرا يبو شلالي كبوتا يا سفرا كلمو بلينا يتصعداتا يبو شلالي تعباي تكباس بيتا ويبو شلالي ويبو شلالي ويبو شلالي